ڏسندا اڳيان منظر. هيراڻا شير محمد ٿڪجي پيو آهي. ڀاڙيا ماڻهو سفر جا هاڻي گهوڙن تي چڙهيا آهن. پر هي خوبصورت منظر جيڪو توهان ڏسي رهيا آهيو اڳيان ڏاڍو زبردست قسم جو منظر آهي ۽ برف سان گڏ پهاڙ اڇو اڇو نظر اچي ٿو ۽ ڏاڍي خوبصورتي آهي. ها چلو چلو مين چلتا هون ڀائي آگي ڪي طرف. هي ڏسو تمام گهڻي بلندي تي اسان پهچي ويا آهيون ۽ هي سڀ مسافر آهن سڀ اچي رهيا آهن ۽ هي ڏسو هيٺ برف جا منظر آهن ۽ اڳيان برف جا منظر آهن. هر طرف برف برف ٿي نظر اچي ۽ برف مان پاڻي ڳري رهيو آهي ڇاڪاڻ ته موسم جڏهن گرم تي ٿئي ٿي ته برف ڳرڻ شروع ٿئي ٿي ۽ هي سياح جيڪي آهن هر ڪنهن کي لٺ پنهنجي اسٽڪ هٿ ۾ آهي اهي سير تفريح ڪندا ۽ پنهنجي ماء طرف وري رهيا آهن ۽ اسان پنهنجو سفر جيڪو آهي سو اسانجو جاري آهي. اسان سيف الملوڪ جھيل آهي توهان هي ٻڌو آواز جيڪو پاڻي هيٺان گذري رهيو آهي. ٻڌو آواز توهان کي ٻڌڻ ايندو هوندو تيز آواز آهي جيڪو ٻڌڻ اچي ٿو ۽ موسم ٿڌي آ ڪنهن مهل ڪنهن مهل ڪڻڪڻ پئي ٿي ۽ پاڻ سيف ال جھيل جي طرف وڃون ويٺا پنڌ ئي پنڌ هاڻي ڇا ته هتي گاڏين جو پنڌ بند آهي رستا بند آهن برف ڪريل آهي ۽ جون جولاء کان جولاء آگسٽ ۾ چون ٿا ته هي کلندا پوء جيپون جيڪو آهي سو مٿي مٿي اچي سگهنديون ۽ ڇاڪاڻ ته جبل تي چڙهون ويٺا سهڪون ويٺا ۽ ڇاڪاڻ ته اسان ميداني علائقن جا ماڻهو جبلن تي نٿا چڙهون ۽ چڙهون ٿا ته سهڪون ٿا. هي مسافر برف ئي برف سان ڍڪيل پهاڙ برف ئي برف نظر اچي ٿي هر طرف. ڏسو جڏهن نظر نهارجي ٿو ته برف ئي برف نظر اچي ٿي. هيٺ پاڻيء جا آبشار آهن ۽ اڳيان برف ئي برف آهي. اسان جو سفر جاري رهندو. وڌيڪ سيف الملوڪ جھيل تي پهچي پاڻ وڌيڪ توهان کي صورتحال کان آگاهه ڪنداسين.